السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ خبر شامل کرتے ہیں تمپ سے۔ بالاچ منصور کی رپورٹ کے مطابق گورنمنٹ ڈگری کالج تمپ گوں نہ گوں مسائل کا شکار۔ اہم مسائل میں سے ایک کالج میں سے بوائز اسٹوڈنٹس کے لیے بس نہ ہونے کے سبب دور دراز سے آنے والے طلبہ شدید مشکلات کا شکار ہیں۔ طلبہ کا کہنا تھا کہ اس کے علاوہ علاج میں سائنس کلاسز کے لیکچر نہ ہونے کے برابر ہیں۔ ان مسئلوں پر کالج کے طلبہ اور طالبات نے وائس آف مکران سے گفتگو کرتے ہوئے کہا۔ من مریم محمد خان چہ گورنمنٹ ڈگری کالج تمپا چہ، من سیکنڈ ایئر اسٹوڈنٹ آں سائنس ءِ۔ مئے سیاسی و سماجی مردم چہ آ مسئلہاں چہ آ نزاناں کہ مسئلہ چی آں، مئے کالج ءَ بوگا ایں چی۔ ما سہب ءِ سرا کائیں چو اسٹوڈنٹ نے، ما سہب ءِ سرا کائیں مئے ہچ سائنس ءِ کلاس نہ بی۔ او ما اسٹوڈنٹ ایں، مارا ادا ہر روچ ہم ڈی موٹیویٹ کنگ بوگا ایں کہ شمئے کہ وڑیں اسٹوڈنٹ میڈیکل ءِ ٹیسٹ ءَ چون گی۔ گڑا آیا شما خیال بکنے کہ ما وھدے کہ میڈیکل ءِ ٹیسٹ ءَ گپت نہ کنیں، اے مئے کمزوری یا کہ مئے ٹیچرانی کمزوری؟ مئے کرا سائنس ٹیچر نیستیں، فزکس ءِ ٹیچر یک آیوکر، آئی پت وفات بوتا، بلے ما لوٹیں مارا دگہ ہم ٹیچر بدیاں، مارا کیمسٹری ٹیچر نیستیں پرماننٹ، مارا بایولوجی ٹیچر نیستیں۔ اور مئے کالج ءَ چو بھی ہچ نیستیں۔ اگاں تو بساں بچارے، جیسے کہ گومازی ءِ بسیں، گومازی ءِ بساں تو بچارے، آ وتی حالا 100 سالگی یک بسے کہ آ یکپارگی پرشتگ و ناکارہ ایں۔ آ بس ہمے یکے منی حالا یا ہفتگے چنو گیش نجک چلگا۔ مستریں ڈیمانڈ مئے ہمشی کہ مارا سائنس ٹیچر دیگ بہ بی، تاکہ ما ہم ایدگہ اسٹوڈنٹانی وڑا وانت بکنیں۔ چاہے تربت ءِ اسٹوڈنٹ بہ باں، تمپ ءِ اسٹوڈنٹ پرچہ پشتا ہاں، مردم پرچہ گوشاں کہ شما میڈیکل ءِ سیٹ ءَ گپت نہ کنے، شما میڈیکل وانت نہ کنے۔ گڑا ٹیچر درم مکمل ایں، باٹمی و کیمسٹری بس ٹیچر نے و کرسیانی مسئلہ، کرسی کم۔ چینی سک تعداد باز، کرسی کم ایں۔ من مشائلہ شوکت چہ سیکنڈ ایئر کلاس ءَ۔ مارا 2 سال بی ما اے کالج ءَ اتکگیں، بلے ما لیبارٹری ءَ ہچ سائنس ءِ چیز نہ دیستہ دنیگا۔ ما بایدی مارا لیبارٹری دیگ بہ بی تو ما اوں بزانیں کہ لیبارٹری توکا چے چے ہستیں۔ ما دنیگا اے چیز ہم نزانیں کہ لیبارٹری توکا چے چے چیز بنت۔ اسٹوڈنٹ یا مئے لائبریری کتاب متاب سسٹم سک کم ایں، کتاب نیستیں، کورسانی کتاب ہم نیستیں۔ علیکم۔ منی نام ایمان عبدالستار انت۔ من گومازی ءَ منی جاگہ انت۔ من تمپ کالج ءَ وانگا آں۔ مئے کالج توکا آپ ءِ مسئلہ انت اور مئے گومازی بس ءِ مسئلہ انت۔ مئے گومازی بس انت، او سک خرابیں بسے اور کلنڈے سک۔ ما لوٹیں کہ مئے واسطہ یک شریں بسے بہ بیتیں۔ مارا ہر ٹیم ءَ گومازی ءَ موجود بکن۔ اے بس ہم شر ایں، مارا ٹیم سرا کاریت، بلے اے سک کلنڈے۔ ما لوٹیں کہ مئے واسطہ یک نوکیں بسے ہم بہ بی، مئے کالج توکا آپ ءِ سسٹم ہم بہ بیتیں۔ لقمان رحیم چہ ایف اے سیکنڈ ایئر کلاس ءَ ایف اے اسٹوڈنٹ آں، آصف کورجو ءَ نندوکاں۔ مئے کالج ءِ مستریں ایشو اش انت کہ مئے کالج ءِ لیکچرر کم آں۔ مئے کالج ءِ اسٹوڈنٹانی تعداد سک باز انت، تقریباً 800، 1000 اسٹوڈنٹانی تعداد انت۔ مئے لیکچرر سک کم آں، ادا جنک بھی وانگا، بچک بھی وانگا، مئے لیکچرر یک یک آں و لہتیں لیکچرر جند ہچ نیست انت۔ ما البتہ لیکچرر کمی واسطہ گوشگ لوٹیں کہ مئے لیکچرر کمی پورا کنگ بی، مارا لیکچرر دگہ دیگ بی۔